کیلویی 25,000 تومن اما گیر میدم اگه نه این سرسی هاره خسته نبود این زیابره سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قراره با هم گردشی داشته باشیم از بازار عید صومعه. امروز یک شنبه 19 اسفند ماه و ساعت حدود 10 صبح. همینطور که اطلاع دارید تصمیم گرفتیم که در نیمه دوم اسفند ماه ولاگ های فشرده از حال و هوای بازارهای محلی و هفتگی گیلان در پیش از عید ضبط کنیم و امروز تصمیم گرفتیم که به یک شنبه بازار صومعه سری بزنیم و حال و هوای اون رو با شما عزیزان به اشتراک بگذاریم. بازار صومعه یکی از جذابترین و زیباترین بازارهای استان گیلان هم هست که در روزهای یک شنبه از صبح تا غروب برگزار میشه. این بازار پر رونقه و مردم زیادی برای خرید به اون میان و همچنین فروشنده ها و تنوع کالا در اون بسیار زیاده. جالبتر این که بازار مجزا برای مرغ و جوجه هم در اون وجود داره. خلوتی الان بازار به خاطر بارونه که چند دقیقه بند اومده و هوای دلنشینی رو ایجاد کرده. جای شما در این هوای زیبا خالی. بخش میوه و تره‌بار و ماهی فروشی هم در این بازار کاملا تو چشم. راستی در پلیلیست صومعه کانال ما ولاگ های زیادی از بازارهای دیگه محلی شهرستان صومعه و همچنین همین بازار و جاهای دیدنیش وجود داره. پیشنهاد میکنم که حتما به این پلیلیست سری بزنید. لینک پلیلیست رو براتون در قسمت توضیحات همین ویدیو هم قرار دادم. صحبت رو کوتاه میکنم. اصلا جونه چند؟ 350. حال و هوا و صدای جذاب بازار لذت ببرید با امید روزهای شاد و خوب برای مردم سرزمین. راستی لایک، کامنت و حمایت فراموش نشه. باشه بده با آن 750 خونه داره 810,000 خونه داره. برو شما برو علی جان
چه قیمت نمیگم آرام نزنم این چنده؟ اینجا بذار راحت ببرش اینجا بذار اینجا بذار گیز داشته باش بیا اینجا Ay arkadaşlar.
درشت مایی هستن درشت مایی هستن Bu şehri camdaki bombaydı. مایی درشت هستن Bere maya yersin. Bere maya yersin. مایی درشت هستن مایی زنده های درشت هستن Bere yersin. Bere yersin. Maya yersin. Çok ama avra bu işi Hasan abi. Ayağı mal fışkı taze. Hasan این سرسیاه Biket. این بیگه این چیه؟ Fitibak. اتفاق این amur. آمور این fitibak deryayı silver میگن. این سیلور پس این Mesela benim fışkılar. کیلویی یه دونه یه جوری Kilo همه کیلویی kilo. چنده؟ 130 درم 150 درم. دستتون منم حسنا Vay buruşu havası boşaldı. tamam خسته نباشید این بزرگا دونه چنده؟ 3 کیلو میشه؟ این حاجی خیلی باحال سلام حاجی خسته نباش داریم پنبه به هوایی 50 تومن آقا خسته نباش حاجی سلام خسته نباش حاجی نه نارنج نارنج آره هوایی 50 تومن دودن يا شهر الرئيس بشو دوتنا هنا پولی کیلو 50 آقا پولشم در جا کولی می کولی 50 تو کولی پرورشی این مای سفید بچه هست مای خورم ماشاءالله خسته نباشه این مای صوفه یا سیمه؟ این زرده اون زالونه این زالونه این زالونه اونم زرده پر
آرامی خدا بازار بده آرامی آقا سینا خدا بازار بده فدای تو بشه آقا رامی خدا بازار بده خدا اصلا پیش که قهوه ایه؟ بله حالا زیابره؟ دستا بس بس دیگه هم داریم آقا اینستاگرام اینستاگرام میذاری؟ ها یوتیوب میذارم یوتیوب تبلیغ کن با کارمونی بس بخدا سگه باش جواش همه چی داریم ماجید انجلی درس عايزة تسينزل هذا اصلا لا شو هذا نقول أقول بالك شيله داریم خط داریم دینی پیاز داریم اصلا شکر قهوه ایه؟ مال کجا؟ مال کجاست؟ مال سروسره دیگه اسما اسما اون دوشابه اون کفه؟ کفه اینم دوشابه که اینم این بسته چنده؟ یا 100 تومن نیم کیلوه؟ 200 دست کنم اونجا ما گرم میفروشیم اونجا 350 ما میفروشیم آره تو بازار ارزون تره همون باریشتایی شروع به کار نکرد خسته نباش گیر میدم اگه؟ نه بری معلوم داره گیرم بعد دفتر سلام اگه دیدم باشه هم جاجی آیا بایی
600 تومان این شانسه آقا باشید به 480 تومان bak. زمینی شد ये आता बना मत आकर मारा गिरी قسمت محصولات محلی من دیدم آشغال من دیدم لسه مش الصمم لما نعرف نتبدره چه گوسفندی یا گوسفندی یا نه؟ گوسفندی نیم شوره همینه باید روزایره نه نه گوسفندی یا باقی؟ آلوشی بودم سبزی نارنج گوسفند همچون همه رنگ داره نباتی دیگه سوغات سومو سرا این کنجدیه این پرتقال این هم کنجدیه آره
مثلا همیشه میگه من مسلمانیم من کافر چالو اون میگه راجی کلاسی تا راجی کلاسی خیار محلی چنده؟ خیار محلی 80 این شرط؟ 50 نه که نه مال بابل حالا با دانه بده حالا دانه دارم دیگه حالا پیاز 20 کاو کیلوی 15000 کاو 20 کیلوی 15000 تومن بابا گاجی کیلوی 25000 گاجی کیلوی 25000 تومن اما ببینه کاو کلم به 15000 تومن کاو پیش 15000 تومن مجھے سالی پہلے بابا آئیے تو یہ بیاری پورا بسی سے باز فقط اقبادارم باز بابا بینی دقا آوره مالکو ببینی باشی جمیل امروز هم پسر شماره چی باورده اشکال نده همه سال हमारे बेख्याल है वो फर्जा इतना हम ना है हमारे बेख्याल है हम हमारे लिए आपको हर चीज ही तेरे ही बनी हमारे बेख्याल روغن زیتون عسل انا بس نهار عسل اللامه عسل
من با گارانتی میدم. اینم 100 تومن. این دو تا گوجه مادر جاچه شما میتونی همچین کاری بکنی؟ پرتقال نارنجی سلام نوکر اشکال دیگه پسر داوودی کسابه کاشان یه امیگلی جایی بوده بعدی آقا بله آودی آقا چه دسته گندمه؟ بله دی بده پیاز سیر معلی یه قزیر زنه ریحان کو ریحان داری کم دینا ریحان روغن زیتون دارم به پنبه به اسوان آبین در ماشین آبدار آقا بای تامسون 30 محلی 35 تامسونش خوشه امیر امیر آقا مشت بار بیام میشه محلی مال خود کیوی 135 این موضوع خیلی صحبت این آقا کاو کلان گوجه خیالی قدم خیال گوجه خیال دو سبر سالم با آقالی 85 دارچین زنجبیل
آجی 25 آجی 25 آجی 25 اوچین ای ملت 30 تومن نخورید 25 خونیه وی با ماشین وی بالا چاویده نه برم من انا Thank you.